ਸਮਾਂ ਤੇ ਚੰਦਾ ਲੈ ਕੇ ਕਰੇ ਨਾ ਸਾਰੇ ਥੋੜ ਥੋੜੀ ਸਕੀ ਹੁੰਦਾ ਉੱਠਾ ودليلاً وعيناً حتى تسكنه أرض قاطروا وتمتعه فيها قبيلا مالك الله مجلس عزا قبول فرما بانیان مجلس سارے بھائی دے عزت رزق وقت وچ اضافہ جتنے مومن دور یا قریب تو دور ہیں مالک اللہ عبادت وچ شمار مالک اللہ حاضرین دے گناہ معاف مالک اللہ جتنے مومن بیمار ہیں صدقہ بیمار کربلا دا صحت عطا فرمائے آمین سارے آکی کرو دعاواں دے قبول ہون دی چاہے مجلس حسین مالک اللہ اس وقت تک کسی مومن کو موت نہ دے جب تک ان 14 دا عذاب نہ ہو ساری پہلی اور ساری آخری دعا مالک اللہ ساری آخری حجت دا جلد ظہور فرمائے مالک اللہ ساری پردے والے وارث دا جلد ظہور اپنے اپنے دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو نعرہ تکبیر علی خالق دا نام ہے سارے مل کے چاہو نعرہ تکبیر نعرہ رسالت یہ وہ نام ہے جس کی وجہ تو اللہ کائنات بنی ہے سارے مل کے چاہو نعرہ رسالت سجاد بلند کر کے آئے دری تو سا کیا سمجھے
میں تو ساری نیکیاں گن کے دسے سا دوسرا کیا سمجھے میں تو سارے گناہ گن کے دسے سا مولا پہ فرمیندے اللہ دے جہان وچ ساریاں تو وڈی نیکی وی ہے کے اللہ دے جہان وچ ساریاں تو وڈا گناہ وی ہے کے بندیاں حیران ہو کے پچھیا مولا او کیڑی نیکی ہے جڑی ساریاں تو وڈی ہے او کیڑا گناہ ہے جڑا ساریاں تو وڈا ہے پہنا دیاں خوشیاں چہرے علی تے آئی ہیں نا علی بادشاہ پہ فرمیندے ساریاں تو وڈی نیکی ہے میں علی نال محبت کرنا اور ساریاں تو وڈا گناہ ہے میں علی نال بغض رکھنا اللہ دے جہان نے ساریاں تو وڈی نیکی علی علیہ السلام نال محبت کرنا اور ساریاں تو وڈا گناہ ہے بس ترے دی کھڑیاں رہیاں شام دے بار علی بادشاہ دے شراب آندی رہی نکال آندے رہے زیور وڈی دے رہے قدمت تو سات بار لکھ دے ترے خط لکھے شام دے کمیاں دیاں دیاں یزید آدھین جو سنیے جیریاں تیرے شام دے بار کھڑیاں عام نہیں علی دیاں دیاں آدھین تو تجان دے جو شام سادہ علی بادشاہ سادہ کیسے کیسے جوان مارے آدھین سا علی تو بدلے نہ گھن سکیاں آج قسمت نال زینب شام آئیے اللہ ہو گئے علی دیاں دیاں آدھین آج قسمت نال آلیا شام آئیے آدھین سا علی تو بدلے نہ گھن سکیاں آلیا شام آئیے آدھین سا بزار نہیں آسکتے پر سادہ دروازے تے زینب نہ آسکتے ہیں چاچا جی ایک کمی نہیں ہو دیو جی خط لکھی ہے لکھ دی پئی ہے میں اپنی چھت بھری ہوئی ہے پتھراں نال زینب میری دلی ہے جاسی میں پتھر بھری سا بھئی کمی نہیں ہو لکھے میں ڈھیر سا پانی گرم کرے سا علی دیاں دھیاں میری گلی ہے جاسی میں ابلدا ہویا پانی علی دیاں دھیاں دے سٹے سا تریجی کمی نہیں ہو دیو جی خط لکھے ہے علی شام دی نگری تریجی کمی نہیں عورت پہ لکھ دیا میں پرانے کپڑے کو بھا لے سا اعلان ہویا جو پتھر مارو باغ دیاں پھیڑا آ گیا اتنا بلند شور ہے ہر کہیں بازار سنے آئے جی میں گھر بہ کے بی بی دی کنیز ہندا سنے آئے ہی پہ کہیں نہیں سنے آئے بھائی بھائی مہر دے دروازے دے یہ ارادہ کی تیس جو در رہا ہاں یا آلیا سینٹ کے منت یاد آئیے بی بی فرمایا ہندا کنائی قیدیاں دا تماشا دیکھن بازار نام ہے اللہ ہو گئے علی دیاں دیاں چار نوکرانیاں منہ تے ماتم کرے گی محل دے وچ داخل ہو گئے کتاباں لکھ دے انہاں دے وچ کتبہ نامی کنیز رہی ہندا کتبہ دا ہتھ نہ پیا کتبہ جرت دے نال ہتھ چھڑا کے اے ہندا میرے کو ہتھ نہ لاویں میرے کو اج پتہ لگے جو تو کیڑے ظالم دی زوج ہے ہلو اے علی دیاں ادی میرے کو اج پتہ لگے تو تیرا شوہر کتنا ظالم ہے ادی تے میرے شوہر تو ظالم آکھے کوئی دلیل جیویں جو پیو کنڈ سدھی کرے پتر دیا تلیاں پٹی پہ
سیبان وطن زینت ممبر ہے سید الزاکرین شہنشاہ نشیدہ مظفر غم مداح آل محمد جناب آوا سید منتظر مادی شیاز آف قمریہ ان کے بعد سید الزاکرین شہنشاہ مصور شہنشاہ مسائل مظفر غم مداح آل محمد بابا سید غضنفر عباس شمسی اور ان کے بعد جو ہستی ممبر پر موجود ہے کسی تعارف کے محتاج نہیں پوری دنیا میں ایک بہت بڑا نام ہے حاجی الحرمین حاجی سوار نمیر عاشق پی ایس آف آف لاہور صرف پر ہوں گے صرف محمد اور آل محمد بیان فرمائیں گے واضح رن تک سر کریم اللہ میرے بھائی کی محنت خرچہ خرجات قبول فرما کوشش کرو بلند آواز نال آمین آکھو جیڑی دعا امام حسین دے روضے وچ قبول ہوندی ہے یقیناً امام حسین دے ذکر تھی وہ دعا قبول ہو کریم اللہ میرے بھائی کا خرچہ اخراجات نظر نیاز نمائے پانی اپنے پاک دربار قبول اس مجلس سے ادا ثواب میرے بھائی دے والد دے نام اعمال تاجف درجات بلا قبر نور آل محمد جتنے بے اولاد بیٹھے اولاد نرینہ عطا جتنے بیمار میں شفا کلی عطا آخری دعائے بلند آواز نال آمین دعا قبول ہوئے سی کریم اللہ جتنے ہاتھ بلند نہ لوگوں اتھ تائیں موت نہ دے اتھ تائیں بہن دیا دی زواری نصیب نہ امام زمانہ دا جلد دفع اپنی اپنی نیک دعائیں واسطے امام زمانہ دی حمد و سلامتی واسطے ایڈی اچھی سلوات پڑھ جو پڑھنا دل کرے اللہ